حجت به هوندي آهي پر ٿورو پريشر ۾ آئون به ٿورو غلط ٿي ويس. آئون معذرت ٿو ڪيان رزاق ملاح کان. سخت مقابلو. واه راشد تون مزا آ گيو ڀائي. واه ري واه دوست علي واه ري واه ملاح پهلوان غلام نبي شيدي هر دادلا يارن جا يار دادلا شيدي سدا بهار. واه پهلوان سهڻا سيد اياز شاهه منهنجو منهنجو دل جو حڪمران منهنجو جاني سيد. واه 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 پهلوان واه واه غلام نبي واه شيدي واه غلام نبي شيدي داماد مس قلندر ٿي وئي هاڻي سائين اياز شاهه محبوب طبيعت آهي هن جون وڏيون مهربانيون واه پهلوان واه پهلوان دوست علي ملاح غلام نبي شيدي غلام نبي شيدي وارا جاٿا اندرا ٻاهريان اوکريون مهريون ٻچو ملڻ پاسا پٺا اڌڪ من. موت جا کوهه ڇوڳاڙيو ويٺا آهيو، پڪوڙا ڇولا ۽ مائو اهڙو آ جنهن جو يار رسي وڃي، اڌ ڪلو کير پلاء وٺي وڃو، پڻس سوڌو پهچندو ٻارهين بجي. سخت مقابلا. واه ري واه، واه ري غلام نبي، لڳاتار ئي لڳاتار ئي. قسم آ خدا جو هي اسان جي دوست به هن آئون سڀن ملن کي چيڪ ڪريان پر اڄ هيڙ ماڻهو سو به ملن نه مڙيو پهريون صبح جي دوست علي ۽ پهلوان غلام نبي شيدي. پير سائين مهتاب سائين جون مهربانيون، پير سائين آفتاب سائين جون مهربانيون، پير سائين اياز سائين جون مهربانيون، پير سائين فياض صاحب جون مهربانيون، پير سائين حبدار سائين جون مهربانيون. گهوٽ مهندي گهوٽ اچ سنڌ سڄي ڏهان لڳس. پهلا راشد گڏيا پهلا دادڙو حق سخت مقابلو پهلا سيد اياز شاهه پهلا حفيظ خاصخيلي خيرپور ٺٽو ۽ خيرپور. سائين بسم الله ڪجا. واه سيد واه واه ري سيد واه. ملهار ڪيا ملهه ڪيو اهي پهرين ڪم واه پهلوان واه بجلي کي سلام خدا جو قسم او قسم خدا جو ان بارو سان واه ري واه واه ري سيد واه واه ري سيد اياز شاهه واه واه ري سهڻا سيد اياز شاهه بل کڻيو 6000 روپيا بل کڻيو سائين سيد اياز شاهه بخاري 6000 روپيا. پهلوان دادل آيو آ چئي ٿو خانو شوري کي ۽ منهنجا شيدي ڇڏي ٻين سڀني کي منهنجو چئلينج آ. چئي ٿو ملهه وڙهو اسين ملهه وڙهڻ آيا آهيون هيڏا پهلا 3000 روپين لاء امتحان مڱڻهار ۽ پهلوان شهزادو پهلوان گولڊن. پهلوان. ڇا آهي سچي ني شيدي تان ملهه ڇو نه ڏاڀڙو؟ خانو شوري کي چيلينج آ راهه به شيدي جو خان بهادر شوري کي هن پهلا ست مک واري خان بهادر شورا خان کي سڀئي قدر ڪري انعام ڏيو ۽ خان کي پلو 10,000 رپيا او 10,000 رپيا خان شوري کي ڏيو. پهلا راشد کٽياڻ ۽ پهلا صدام حسين ملاح. واه پهلوان واه واه ري صدام واه واه ري کٽياڻ واه کٽياڻ هل هل کڻ کڻ گولڊي به کڻ کڻ گولڊي به کڻ کڻ پنهنجو يار. ڍڳو پير پيرا، ڍڳي جو ملهه هزار، ڍڳو پير پيرا، هيء توکان ڀلو آ ري نلڪو ري الله جيڪو ٿڌو پاڻي پياري ٿو. انعام ڏيو مائي ۽ گذارش آهي دوستو هي وڏي پبلڪ آهي جيڪڏهن توهين صرف ڏهه ڏهه رپيا ڏيو نه ته به ملهه جا الاء ڪيترا پئسا ٺهن مهرباني ڪري ته هيڏي سي. سائين جو بل 1000 رپيا، خليفي سائين نور محمد صاحب جو بل سائين اياز شاهه تي 1000 رپيا، قبلا سائين پير سائين بچل شاهه پيران جهالو 1000 رپيا، بل ٿيو 6000 رپيا. پنج سخت مقابلو پهلوان خان بهادر شورو. ادا وائي ته مونکي اڌ بل ڏنو اڌ وري ڪنهن ٻئي سان پر خير اهو اڌ اڌ ڪري به هزار پورو ڪندوس اڌ وٺي ويو آهيان باقي اڌ وري ٻئي سان هاڻي دوست علي سان هاڻي هزار پورو ٿو رکايانس. ابا هن شيدي سان به ڪو وڙهي هن جي کير جو آئون قرضي آهيان. ڀاء اسرار ميمڻ فرائم جمعو جوئو فرام فرائم جوئو ڀاء اسرار ميمڻ فرائم جوئو مھرباني فرائم فرم ھزار رپيا تو تي ھزار رپيا 500 ھل پوء ٺيڪ صحيح آ شورو ۽ فوجي انھن مان جيڪو چڙھيو. ابا نصرالله اها ڪهڙي مهل آ باقي. ويهي رهو نمبر سان وڙهو ڪوئي ڪونهي مون سڀ خبر آ مون سڀ خبر آهي ابا ويهي رهو ٻيا پهلوان ويهي رهو خان بهادر شورو خان بهادر شورو هاڻي دوست علي ملاح ۽ منهنجو مقابلو ٿيندو. ناڪو ڪرم ڪونه آيو، ان جو پر باقي جي پان تي بل هوندو يا ڪي گولڊي وجهو، هي پان تي مهربان آهن. هيڏانهن فوجي ۽ شورو، فوجي ۽ شورو، ٻه ٻيا پهلوان ويرو نمبر سان ملڪ ڪريو، فوجي ۽ شورو. ۽ سڀاڻي لالا غلام دين پٺاڻ به ايندو، سڀاڻي آخري ملاکڙو. گهڻو؟ 10,000 رپيا بل ان جوڙي تي، پورو 10,000 شوري ۽ فوجي تي، تاڙي لڳي ان جوڙ جي. ها ڀاء اها مل ٿئي، مل ٿئي، اڙون ٿا مل، مل اڙون. ابا هڻيس، هڻيس، هڪڙو مون موڙيو ٻيو تون موڙ، هڻ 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 شوري هڻ شوري هڻ هڻ. الله ابا 10,000 رپيا تي به تون مسلمان ٿي. قرآن آئون هتان حلال ڪري ڇڏيان پنجاب جو مل. ابا هاڻي اها مل ٿئي. پهلوان خان بهادر شورو ۽ پهلوان عنايت خاصخيلي هاڻي اهو ڀلو مقابلو هيڏا دوست علي ملاح ۽ غلام نبي شيدي هٿ پڄ پهلوان راشد کٽياڻ يقينن اهو به بل ٽي 4000 رپيا آهي پهلوان صدام ملاح. واري بادشاهه واه بادشاهه محمد صديق سمون سما سنڌ جا والي تخت ڌڻي بابا دليار سمي صاحب جون مهربانيون وزير علي ڪانڊار صاحب جون مهربانيون سخت مقابلو هٿ بجا پهلوان غلام نبي شيدي ادا ٻيا ويهي رهو ويهي رهو مهرباني ڪري ويهي رهو. تمام مهربانيون مير سر سولنگي جو توهان قدر ڪيو خدا جو قسم هي توهان. توهان جون تصويرون هن ميلي جي رڪارڊنگ مل پهلوان جا هي مقابلا پوري دنيا تائين. هڪڙو منٽ هاڻ حڪم آيو آهي گادي نشين قبلا سائين پير سڪندر شاهه جو غلام نبي مان مٿي جيڪو آيو دوست علي ملاح سان وڙهندو چاچڙ ۽ غلام نبي جيڪو مٿي آيو دوست علي ملاح سان مقابلو ٿيندو. واڙي واپس واهه ته سائين جيئي سدائين واهه چيئرمين واهه. ماشاءالله. واري رحمان وا واري رحمان وا منهنجي سهڻي سيد سائين اياز شاهه آئون تمام ٿورائتو آهيان مون کي هن سيد جون سڄي زندگي مون تي مهرباني رهيون آئون ته ڇا پر منهنجا ٻچا به سيد اياز شاهه کي دعائون ڪندا وڏو مهرباني هجي انعام موڪلي 1000 رپيا. هاڻي محترم جناب خليفي سائين نور محمد صاحب جو بل آهي خان بهادر جي 1000 رپيا ۽ نائڪ خاصخيلي نوان جيڪو مٿي آيو مقابلو ٿيندو نائڪ خاصخيلي هاڻ مون سان سامهون منهنجو پرين. رزاق شيدي، پهلوان رزاق شيدي، غلام نبيء کي واري غلام نبي واه جي آيو آ نوجوان آ هن انقلاب آندو آ پهلوانيء ۾ سخت مقابلو واه پهلوان عنايت خاصخيلي، پهلوان رزاق شيدي، پهلوان رزاق شيدي، هيرا پهلوان دوست علي ملاح. هاڻي چيئرمين ڪي ٽي مندر واحد ان جو 1000 رپيا مونکي وڏي خوشي آ واحد جي 1000 جي مونکي ايڏي خوشي آ آئون اهو 1000 کڻي مٺائي ورهائيندس تاڙي لڳي ان 1000 جي. چيئرمين سائين واحد جون مهربانيون وڏي عنايت. پير سائين اياز شاهه سائين جون وڏيون مهربانيون. سخت مقابلو پهلوان خان بهادر شورو ۽ پهلوان شير چاچڙ. پير سائين فياض شاهه، پير سائين عبدالغني شاهه سائين جون مهربانيون. پير سائين حبدار شاهه سائين جون وڏيون مهربانيون. سردار عبدالرشيد ڪرمون صاحب ڪلهه ان سان گڏ هو اڄ شايد آيو يا نه. وڏيون مهربانيون زينل ڪاتار جون. ڇوٽو بول هاڻي ها زينل واري ڪاتار وا جيڏي مهربانا پير سائين علي حسن شاهه سخت مقابلو پهلوان خان بهادر شورو شورو ۽ پهلوان چاچڙ واه واري شورا واه. ماشاءالله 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 نه نه شورا شورا شورا. باقر ڇڏي آيو هڻ اڙي هڻ شورا توکي قسم پنهنجو پير هڻيس. الله قرآن آئون هجان مسيت ۾ به ڪونه ڇڏيانس قسم خدا جو مسيت ۾ هجي اتي به وڙهيان ها. هل اڄ منهنجو دماغ ڪيڏو خراب هو اڄ ايڏو دماغ منهنجو ڇتو ٿي ويو هي سڀ ماڻهو هاڻي ويٺا آهن ڪرسي جا پيسا ڪڍو ڪرسي جا پيسا ڪڍو سڀ هاڻي آيا آهيو. سڀني کي آئون ڏسان پيو، منهنجو رڳو اچن پڄان ٿو. ابا هن فقير کي ڏيو، فقير کي ڏيو. ۽ هاڻي اها منت پوء انشاء الله تعاليٰ سائين اياز شاهه کي مون کي سڏ ڪر ۽ آصف منگسي مل رهيل. کي ڇڏڻو ئي ناهي ڇا سڀاڻي وڏو بل سائين جو اڄ ملاکڙو ۾ گرم ڪرڻو آ سڀاڻي وري لالو ايندو تاريخ جو لالو سڀاڻي ايندو. سڀاڻي ايندو دوستو آخري ملاکڙو مزو ٿيندو سڀاڻي سڀاڻي انعامي مقابلو نه ته پئجي ويا خان بهادر شورو ۽ فوجي سڀن دوستن کي ڦٽي مل ٿيو سخت مقابلو فوجي خان بهادر شورو جي چاچڙ جي رحمه خان ضلعو ضلعو پنجاب صوبو پنجاب ۽ صوبو سنڌ. ضلعو ٺٽو ۽ ضلعو رحميار خان اچي ويو منهنجو استاد مشتاق مڱريي کي سڀئي انعام ڏيو مشتاق مڱريو سهڻو ۽ معتبر واه سخت جاٺو فوجي جو اهڙا خان بهادر شورو ڇڏائي پيو پوليسو ڇڏائي آ شورو آ چاچڙ سخت مقابلو. جي ڀاء سلطان سنگراڻي جون وڏيون محنتون سلام آ سلطان. واه خانو رائب. سائين پير علي حسن شاهه شيخي معتبر يارن جو يار سائين پير علي حسن شاهه جيڪو اسان جي مشتاق ميري سان ڪچهري ڪري رهيو آهي واه دوست علي ملاح ۽ پهلوان بادل مري ٿيا ويرو سڀئي ويرو اچ. هڪڙو منٽ هينا پهلوان پوء هي ڪير پيا وڙهن. هاڻ ڳالهه ٻڌو پهلوان هي. ها ماني مکڻ نال ابا سائونڊ وارا ٿورا ابا ڊاڪ جي اڳيان اچو آواز اندر گهڙي ويندو نه پري ٿيو الائي قسم وري نڪرندو ڪونه آواز. شورو ۽ پنجابي شورو ۽ پنجابي بابا پهلوان وري به ڏس اٺ جا اٺ ميدان تي بيٺا آهن اها مهرباني ڪريو اها مهرباني ڪريو اها مهرباني ڪريو مزو ٿيندو سڀاڻي سڀاڻي او مل. ڪرندا وري ملن جا مقابلا ٿيندا ڇاجي ڪري منهن مان سائين مان چڙهندو هڪڙو ان سان وڙهندو هڪڙو خانو ان مان چڙهندو مقابلا انهن ڇهين ملن جا ٿيندا پر ٻيا پڻ ابا خان محمد شوري جا اچڻ اڄ خان بهادر شورا ڌڪا هلان ڪير به نه ڇڏي سائين بابا اڄ توکي به ناهي ڇڏڻو مونکي ڇاجي ڪري اڄ نفل سنت سڀ گڏ پڙهڻيون آهن. شورا تو جهڙو پهلوان ڇا پيو ڪرين، ڇوڪرا آهن توکان ننڍا آهن، تون پهلوان آهين. تمام وڏا مقابلا، وار جون برساتون، ٻئي سهڻا پهلوان، هيڏا وار پهلوان هئا. اها عمل جو فيصلو انهي جو ان جو فيصلو. رزاق شيدي، پهلوان رزاق شيدي، غلام نبيء کي واڙي غلام نبي هئا. جي آيو آ نوجوان آ، هن انقلاب آندو آ پهلوانيء ۾، سخت مقابلو. واه پهلوان عنايت خاصخيلي، پهلوان رزاق شيدي، پهلوان رزاق شيدي، هيرا پهلوان دوست علي ملاح. هاڻي چيئرمين ڪي ٽي مندر واحد. ان جو 1000 رپيا مون کي وڏي خوشي آهي. واحد جي 1000 جي مون کي ايڏي خوشي آهي اهو 1000 کڻي مٺائي ورهائيندس. تاڙي لڳي ان 1000 جي. چيئرمين سائين واحد جو مهرباني وڏي نه اٿو. هٿ پنهنجي پهلوان عنايت خاص ڪي ليي رزاق شيدي خانو شوري چيلنج پر اي پهلوان راهب شيدي مقابلو ڪندو راهب شيدي کان هٿ پنهنجي عنايت خاص ڪي ليي رزاق شيدي. هي مل اکيون پٽن ٿو اسان جو ڀلو انائونسر آ ڪنهن طرف جو محتاج ناهي جيڪي پوري پاڪستان ۾ ڀتشاهي ميلو ڪرائي قلندر نوراني سرڪار سمن سرڪار سڀن جو هن هٿ پنهنجي پهلوان ڀلي جوڙي عنايت خاص ڪري ملڪ کي بدل ٿو. پير سائين سڪندر شاهه تمام معتبر طبيعت جو مالڪ مشتاق مڱريو اچي ٿو توهان وٽ سڀن دوستن کي منهنجي اپيل آهي ته انعام ڏيو. واھ خاص ڪري واھ. رزاق شيدي پهلوان رزاق شيدي غلام نبي کي واڙي غلام نبي واه جي آيو آ نوجوان آ هن انقلاب آندو آ پهلواني ۾ سخت مقابلو واه پهلوان عنايت خاص ڪري پهلوان رزاق شيدي پهلوان رزاق شيدي هيرا پهلوان دوست علي ملا. هاڻي چيئرمين ڪي ٽي مڱر واحد ان جو 1000 رپيا مونکي وڏي خوشي آ واحد جي 1000 جي مونکي ايڏي خوشي آ اهو 1000 کڻي مٺائي ورهائيندس. تاڙي لڳي ان 1000 جي. چيئرمين سائين واحد جو مهرباني وڏي نه اٿو. هٿ پنهنجي پهلوان عنايت خاص ڪي ليي رزاق شيدي خانو شوري چيلنج پر اي پهلوان راهب شيدي مقابلو ڪندو راهب شيدي کان هٿ پنهنجي عنايت خاص ڪي ليي رزاق شيدي. هي مل اکيون پٽن ٿو اسان جو ڀلو انائونسر آ ڪنهن طرف جو محتاج ناهي جيڪي پوري پاڪستان ۾ ڀتشاهي ميلو ڪرائي قلندر نوراني سرڪار سمن سرڪار سڀن جو. هن هٿ پنهنجي پهلوان ڀلي جوڙي عنايت خاص ڪري ملڪ کي بدل ٿو. پير سائين سڪندر شاهه تمام معتبر طبيعت جو مالڪ مشتاق مڱريو اچي ٿو توهان وٽ سڀن دوستن کي منهنجي اپيل آهي ته انعام ڏيو. واه خاص ڪري واه. هٿ پنهنجي پهلوان عنايت خاص ڪي ليي رزاق شيدي خانو شوري چيلنج پر اي پهلوان راهب شيدي مقابلو ڪندو راهب شيدي کان هٿ پنهنجي عنايت خاص ڪري رزاق شيدي. هي مل اکيون پٽن ٿو اسان جو ڀلو انائونسر آ ڪنهن طرف جو محتاج ناهي جيڪي پوري پاڪستان ۾ ڀتشاهي ميلو ڪرائي قلندر نوراني سرڪار سمن سرڪار سڀن جو. هلن پيا سخت مقابلو پهلوان بادل مري پهلوان بادل مري دوست علي ملاح پهلوان عمير شيدي ٽائيم لائي پيو آهي عمير شيدي کي سڀئي انعام ڏيو عمير انعام وٺ عمير شيدي انعام وٺي عمير واهه ري دوست علي واهه.